السلام علیکم۔ ہاں یار پاکستانیو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ اچھا یار، میں اڄ میرے ذہن اچ عجیب عجیب سوال آندے پئن، کیونکہ جیویں ملک دی صورتحال چلدی پئی ہے یا الیکشن ہن نا، مطلب الیکشن تے تھی ڳئے ہن، اوندا جیڑھا رزلٹ آندا پئے، میکوں سمجھ نہیں آندی، سسٹم کوں اینجھی کیا ضرورت ہے نواز شریف دی؟ کیا نواز شریف اچ کیا اینجھے کرنٹ ہن، کیا اثرات ہن، جیڑھی وجہ کہ پورا ملک ہک پاسے، لیکن وزیر اعظم بݨاوݨے تے نواز شریف کوں، وجہ کیا ہے؟ کیا نواز شریف دے چار ہتھ ہن؟ اگر نواز شریف پاکستان کوں سدھارے ہا نا، پچھلے 30، 35 سال کے نواز شریف پاکستان کوں کتھوں دا کتھاں پہنچاوے ہا۔ لیکن پاکستان دے، کیا ݙساں، کیا حالات کر سٹے نے، لیکن ولا وی اے چاہندن کہ نواز شریف واپس آوے۔ عمران خان انہیں کوں چک مریندے، عمران خان کیا کریندے؟ شاید عمران خان انصاف کریندے، اے جیڑھی کرپشن کیتی پئن نا، انہیں کوں کہیں کوں نہ چھڑیسی، اگر اوندی زندگی رہ ڳئی۔ اللہ تعالیٰ اوندی زندگی 10، 15 سال ٻئی ودھا ݙیوے۔ پچھے ݙکھائے انہیں دے کم۔ اے سسٹم ہی بالکل ننگا تھی ڳئے۔ ہݨ پاکستانیاں دے سامݨے سب کجھ واضح تھی ڳئی ہے، کیونکہ اگر ووٹ دی قیمت ہووے ہا نا، اڄ اگر ووٹ جتنا عمران خان کوں ݙتے نے نا عوام، اتنا میں تے آہدا پاکستان دی تاریخ اچ کہیں کوں کائنا ݙتا اس نے۔ لیکن سسٹم جیڑھا چاہندے نا، او آہدن کہ ٻیلی اونجھا بندہ آوے جیڑھی ساݙی صرف منے، اساں جیویں آکھوں نا، جیویں کٹھ پتلی ہوندی ہے یا اشارے تے چلݨ والا بندہ۔ عمران خان ہے ضمیر والا بندہ، او اپݨا سب کجھ قربان کر ݙیسی، اپݨی زندگی تک، لیکن انہیں نال کوئی ڈیل تک نہ کریسی۔ اے جتنا کوشش کرن، جو کرن، او ڈیل کہیں نال ہی نہ کریسی۔ لیکن نواز شریف تھوڑی جی سختی دے اڳوں نا ایویں ڈھہہ ویندے نا، انہیں دے پیریں تے ہتھ رکھ گھندے۔ ووٹ کوں عزت ݙیو، اوندے بعد ولا بوٹ پالش، پتہ نہیں کیا کیا کم کرݨ پئے ڳن۔ انہیں دے ہک اشارے تے نچݨ پئے ویندن پورا خاندان۔ اے خاندان چاہندے کہ ٻیلے جیویں اساں عیاشی کریندے پیوں نا، ساکوں نہ کوئی روکݨ والا ہووے نہ کجھ۔ لیکن عمران خان تے اوندی عوام ہݨ ہک تھی ڳئن، ہݨ ضد تھی ڳئی ہے۔ ہݨ پاکستان دا تے اونویں ویسے حالات خراب تھی ڳئن، لیکن او وی انہیں کوں چین نال ٻاہوݨ نہ ݙیسی، نہ عمران خان نہ عوام انہیں کوں سکون نال کھاوݨ ݙیسی۔ اے جتنی کوشش وی کرن، حالانکہ اتنی وݙی دھاندلی کوئی وی نہیں کریندا۔ کل تک جیڑھے ہار ڳئے ہن، اڄ او جیت ڳئے ہن۔ انہیں کوں آپ کوں تے شرمندی ہوسی یار، کل تک اساں ہار ڳیوں، ساکوں ووٹ ہی کائنی ݙتا تے جیت کیویں ڳیوں؟ انہیں دے دل تے ہوسی پیا، لیکن او بے حیا بݨیے پئن۔ تیکوں میں کیا ݙساں یار، میݙے اندروں تے اتنے درد ہن نا، دل تے آہدے انہیں کوں سدھے فیر مریجے، لیکن کیا کریجے، ساݙے ہتھ اچ کوئی اینجھی چیز کائنی۔ جیڑھی چیز ساݙے ہتھ اچ ہئی او، لیکن انہیں کوں کوئی وی پسند کائنی۔ ووٹ ݙتے نے عوام، لیکن انہیں کوں اے چیز پسند ہی کائنی۔